ہݨ بارش دا کیویں انتظام ہے؟ بارش آسی کیا نہ آسی؟ او آتی او۔ السلام علیکم دوستو، اڄ اساں گاؤں دے وچ ہیں تے اڄ بارش دا فل موسم ہی ہے تے اساں لکڑی کٹھیاں کریندے پئے گھر کیتے، بھا ٻالݨ کیتے۔ تے اے منشی صاحب اے ڳوہے چئی ویندے۔ کیا حال ہے سائیں؟ ٹھیک۔ اے بھری ویندے وے، بارش آندی پئی ہے۔ اے تقریباً 7 وڄے the time ہی ہے۔ ہݨ تھوڑی بہت ݙیکھ گھنو بارش لتھی آندی، اڄ دا ماحول خراب ہی ہے۔ اے اساں گھر دے ٻاہروں کھڑے ہیں تے ایندے کول پچھو۔ ہاں بھائی، سݨا، بارش ہے؟ جی ہاں یار، بارش آندی پئی، ہیں واسطے اساں ڳوہے کجیندے پئے ہیں تاکہ اے پھس نہ ونڄن، ول بھا کینا ٻلسی یار۔ ایہا تاں مسئلہ ہے، سردی دی وجہ ہے، اڄ بارش دا موسم بݨا کھڑے، ٹائم بارش لتھی آندی ہے۔ ہاں، پنجاب وچ ہی بارش ہی ہے۔ اے ہݨ اساں سارے چا ویسوں، انہاں گھر رکھیسوں، اے سنے تھائیں پئے رہسن، اے سکے چا ویسوں۔ انہاں کولوں ساڳ ہی ݙیکھو کیویں خوبصورت بݨا کھڑے، ساوا ساوا۔ اڄ دا موسم بالکل ٹھڈا ہے، ہر جا ہریالی ہریالی ہے۔ اڄ دھپ کینا نکلسی لڳدے۔ اے ہݨ ڳوہے پیندا پئے ڳتھلے اچ، ول تہاکوں ݙکھینے ٻاہر دا ماحول ہی۔ منشی صاحب آ ڳئے ہݨ کوئی ڳتھلا بھر۔ منشی صاحب۔ موبائل پکڑے۔ ہݨ بارش دا کیویں انتظام ہے؟ بارش آسی کیا نہ آسی؟ او آتی او۔ اے ول ڳوہے چاؤ تے اینکوں اندر رکھوں۔ اے تو کہ ہݨ منشی صاحب اے بھریندا پئے ڳوہے۔ سنگت، بارش ہݨ ہولے ہولے لاہندی پئی ہے تے تھوڑا ہی تھوڑا علاقہ ݙیکھ گھنو جب تیکر ڳوہے چا گھنن۔ اے وی اساں تھپے سے، اے سنے پئن۔ اے پہا ہے ڈھانڈے سکی جا تے ٻہندن، ورنہ سنی جا تے ڈھانڈے نہیں ٻہندے، اتنی سردی ہے۔ بارش لاہندی پئی ہے، ہوا فل گھلی کھڑی ہے۔ اوں توں بعد بارش وی آسی، تہاکوں بارش وی ݙکھیسوں تے ہݨ گھر دا ماحول ݙکھینے کہ اساں انہاں دی جا کیجھا بݨاؤں۔ آؤ ہݨ منشی صاحب کول پچھدے ہیں کہ ڳوہے پا گھدے وے، رکھواؤں۔ ٻئے اوندے کول پچھدے ہیں، چھوٹے بھائی ہوریں کولوں۔ سنگت، میں وی تھوڑا ڳوہے چا تے بھر گھناں، انہاں دے وچ ڳٹو وچ کیویں پیݨے۔ اے ݙیکھو، ہݨ پورا ڳتھلا میں بھریساں۔ کیا کروں ہاں، اے ڳتھلا، اے ڳتھلا اساں بھریسوں۔ تساں ٹینشن نہ گھنو، تساں بس اپݨے کم تے فوکس ݙیو۔ اے ہݨ ݙیکھو۔ بس سئیں واہ، بھرو بھرو۔ اے سئیں ڳتھلا فل بھریج ڳئے تے ہاں بھئی، ڳتھلا تاں ڳئے بھریج۔ پھوسیاں دا بھرا ہویا بٹھل چائی ودے کو ݙیکھو۔ ہاں بھئی، کتھاں سٹیسو؟ اے اتھاں۔ اے ہݨ سٹ ݙتے سے تے انہیں ول تھاپیاں بݨسن جیویں اے بݨے پئن۔ مارکا ہݨ ایکوں آندے آپاں رکھینے گھر کہ ایندی جگہ بݨاؤں کیجھا رکھیسی۔ اے سئیں ہݨ چھوٹا بھرا ڳتھلا گھدی آندے وے۔ ہݨ ونڄ ایکوں ڳتھلے کوں گھر رکھینے۔ دے وے پہلے وی جانور کجھ کھڑن، پاݨی پیندے پئن۔ اتھائیں کر اساں سامان رکھیسوں جتھاں ڳوہے شوہے پئن۔ اے ݙیکھ گھنو۔ ایہو بھاݨا ہی وے۔ اے ساݙا گھر ہی وے جتھاں ڳئیں ٻدھیاں کھڑیاں۔ اے ٻکریاں کھڑیاں، اتھوں گرو ڳئیں کھڑیاں۔ تاں کوئی ݙکھائے سے ڳئیں ہن۔ اے پاݨی چلدا پئے، ڳئیں پاݨی پیسن۔ تے ہݨ اساں ایں ڳتھلے کوں رکھیندے پئے تاکہ دوبارہ بارش آ وی ونڄے تاں ڈھانڈیاں کوں نہ کھڑنا پوے سردی اچ، ول واپس تھائیں کھڑیسوں۔ ہاں سئیں منشی صاحب، ڳاں ٻدھ تے ول کیا کریسو؟ ول دم تو۔ تے آپاں تھوڑا اتھوں کنوں نالی تے گھم گھنوں۔ تے اے گھاہ ہی وے، اے سارا ساڳ ہے، خوبصورت ماحول ہے۔ ایݙوں دیوار ہے نال فیکٹری ہے برف والی۔ ونڄ تے بازار ٻیا پرنالہ ایندی ناپ تاں کر تے گھننے تے او گھر کوں لینے تاکہ بارش دی سیفٹی تھیوے، گھر پاݨی نہ ڈھاوے، ٻاہر پاݨی ڈھاوے۔ ڄلدے ہݨ بعد بازار ویسوں، بازار دے تہاکوں چکر لویسوں، بازار دا تہاکوں گھمیسوں پھریسوں۔ اوں توں بعد ول پرنالہ گھن تے آسوں، دکاناں کھلین، ول اتھاں دے فٹ کریسوں۔ اساں ہݨ سنگت آپتی کڈھیندے پئے پنجاب۔ موٹر سائیکل اساں کڈھ گھدے، ہݨ ایکوں کڈھیسوں ٻاہر۔ موٹر سائیکل گھدے سے کڈھ، تہاݙے سامݨے ہݨ ویندے پئے اساں بازار۔ پکی سنی وے ݙیکھ گھنو، بارش ہݨ فل لہندی پئی۔ اساں پائپ گھن گھدے سے، ݙیکھ سڳدے وے، تے نال ہک گلو ہی گھدے سے، ہݨ اے بقایا واپس گھندے پئے، گھر لا تے ݙکھیسوں۔ دوستو، بازار اچوں پرنالہ گھن آئے ہیں، ہݨ مستری صاحب لیندے پئے۔ اساں پرنالہ گھدے سے لا، اوں توں بعد اساں ایندے تے لیندے پئے گلو، تاکہ ایندی سیفٹی تھیوے کہ اے دوبارہ بارش آ وی ونڄے تاں اے دوبارہ نہ ترٹے۔ جی دوستو، جیویں کہ تہاکوں پتہ ہے پرنالہ ڳئے لڳ، جیویں کہ تہاکوں پتہ ہے بارش ہے تے اے ساݙا ساڳ پئے وے سکا ہویا، میتھری تھی ڳئی۔ اے بارش کولوں تھیا پئے سنا، ایݙوں اے پئن لال مرچاں، اے وی سنیاں تھیاں پئن۔ ہݨ اے آندا پئے چھوٹا بھرا، انہاں کوں کنجیسوں تلے پہلے رکھینے، کیا کہ انہاں دی سیفٹی تھی ونڄے کہ ہݨ تک اساں کریسوں ٻاہر دی سیر، تھوڑا علاقہ گھمیسوں، ماحول شول تے آؤ۔ سنگت، اے آپدی اکھیں نال ݙیکھ گھنو، اے او گھاہ ہے جیڑھا آپاں جانوراں کوں پینے۔ اے گھاہ خالی پاݨی لاوݨ نال نی تھیندا، ایں گھاہ دے وچ کھاد سٹݨی پوندی ہے۔ گھاہ کوں خراب تھیوݨ توں بچیندی ہے۔ کھاد دے ٻہوں فائدے ہن۔ کھاد سٹݨ نال گھاہ خراب نی تھیندا۔ سنگت، تساں ݙیکھ گھدے وے چاچا گھاہ سٹیندا ودا ہئی، اوں توں بعد ہݨ اساں ویندے پئے گھر۔ میݙا بھرا وی ݙیکھو کتنا دور ودے۔ اگر تہاکوں ساݙا ولاگ اچھا لڳے تاں ویڈیو کوں لائک، کمنٹ، شیئر اور سبسکرائب ضرور کرنا۔